تو کان سوا سهڻا گذاريان مان ڪيئن، هجر جي حياتي گذاريان مان ڪيئن، تو کان سوا سهڻا. هي سيٺ، هي اڄ ته صفا هٿين منجهان ٻاهر پيو اچين. هي گلوڙا، ڪالهه آئون نوريء سين تڙ تي ملي آيو آهيان. ڪم ٺهيو پيو آهي. تون رڳو همت ڪر نڀاڳا، همت ڪر. اي آئون وري ڪهڙي همت ڪريان؟ اڙي سورا، اوء وير مٺ واري ڳالهه وسري ويئي ڪا؟ اي هائو، اي هوء ڳالهه، اي هوء ڳالهه ته مون کي ياد آهي سيٺ. ته بس، اهو مصري مون کي جلدي ماري ڏيکاريم. ته نوريء کي پنڊ گهر ۾ وٺي اچان. سيٺ، اي آئون هينئر ٿو وڃان. اي همراهه سين حقيقت جو ٿو ڪران. پوء تون هتي ڪو اڀو آهين؟ وڃ. اي وڃان ته سهي، اي پر هن کي مٺائي ڏيڻي پوندي. اڙي ڇورا، اها ڪا پڇڻ جي ڳالهه آهي ڪا؟ هٽ منجهان اڌ پاء ڳڙ جو کنيو وڃج. اي مون گهڻا ڏينهن. ڇورا گجاڙو جي. اي سيٺ، هي چوان پيو ته اهو مٺاڻ ڪين وٺندو، هي روڪڙا وٺندو، روڪڙا. ائين چئو نه نڀاڳا، اي گهڻا ڳنهندو؟ اي جيڪي تون خوشيء سين ڏيندين، اي هو وٺي رکي ڇڏيندو. هائو هائو، اي ڳن 50 روپيا. 50 روپيا؟ اي ڪو منهن ٿو ڦٽائين. اي 50 روپين منهنجا ڪجاڙو ٿيندو. اڙي مئا، تون منهنجي هن ڊيري تان ڪانگ اڏائيندين ڪه؟ وڃي هٽ تان کڻ. هي سيٺ، اي وهانء ڪرڻ ڪو سولو ڪينهي. هي ڪجهه حاصل ڪرڻ لاء هي ڪجهه وڃائڻو پوندو. چڱو هاڻي وڃ وڃ، اوير مڪر. حال في الحال ايڊوانس ۾ اهو 50 روپيا ڏئي ڇڏيس، پوء ڏسنداسين. اي هائو، اي وڃان پيو. هائو هائو، جلدي ورج. اي هائو هائو. منهن پرتي، منهن پرتي، منهن پرتي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.